گرانا ما تئی روچے ہزار بر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ گرانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وش اتکے مڑاداریں چاروکاں، ہر جاگہ سلامت باتے۔ شمے لک منتوار کہ ما ہرچ مراگشے کتا، سرپدی شمے واسطہ آرتا، شما چارتا و مارا دلبڈی داتا و شما وتی گران قیمتی وہد ءَ چہ وہد کشتا و مارا شریں کمنٹس کتا کہ اے جوانیں سرپدیاں شما مئے واسطہ آرگا ئے۔ ما پدا ہمے شمے دلبڈیانی پدا چہ مرچی پدا مولانا اکرم صاحب ءَ دعوت داتا کہ مرچی پدا دگہ جوانیں سرپدی شمے دیما کاریت و منا ہمے امید انت کہ شما اشی جوانیں سرپدیاں زورے، وتی لوگاں توکا، وتی علاقہاں توکا پھیلائین و اشان توکا عمل کنے۔ مراگش ءِ چارگ ءَ پیسر مئے پروگرام اگہ شما سبسکرائب نہ کتا، الم سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے۔ و ایشی ءَ چہ پد ما وتی پروگرام ءَ بندات کناں۔ ہرچ سرپدی کہ شمئے ذہن ءَ کئے، دگہ سوال چیزے اگاں ذہن ءَ شمئے کئیت، مارا کمنٹس بکنے، انشاءاللہ شمئے سوال ءَ دیمترا دگہ یک واجہ درگیجاں جست کناں و شمئے مسئلہاں حل کناں۔ مولانا صاحب، ترا وتی دیوان توکا وش اتک گوشیں۔ انو واجہ تو سرپد ئے کہ رمضان ءِ آخری عشرہ چلگا ایں۔ آخری عشرہ ءِ توکا مئے گلیں چاروکاں سرپدی بدے کہ آخری عشرہ ءِ توکا مردم چے بکناں و کجام، یعنی کہ کار استیں ضروری ایں، اعتکاف نندگ ایں، یا کہ دگہ بازیں کار استیں کہ آ گلیں چاروکانی ذہنا نیستاں۔ نو آخری عشرہ ءِ بابت ءَ تو مئے گلیں چاروکاں چیزے باریں سرپدی بدے۔ شکریہ رحمت جان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انو رمضان المبارک کے آخری عشرہ تقریباً انشاءاللہ باندہ شروع بی۔ آخری عشرہ بزاں آخری دہیں روچ۔ جی ہاں۔ تو ایشی توکا بلا بلائیں عملاں۔ امی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، وہدے کہ آخری عشرہ شروع بو، واجہ پورا وتی لانک بست، یعنی واجہ پدا یک رندے کمر بستہ بو کہ جیسے کہ مردم کاری ختم کنگا پدا آئی چون سرعت گوما نزارگے، جلدی جلدی نزارگے کوشش کن۔ ہمے رنگا واجہ وتی لانک بست کہ ایشی توکا یک بلائیں چیزے کہ شب قدر گوشاں، ہمے شپانی توکا موجود ہیں۔ اچھا، شب قدر یعنی کہ کجام کجام شپاں تک کہ مئے چاروک بزاناں کہ کجام شپاں؟ جی، ہمیشی توکا شب قدر موجود ہیں۔ شب قدر رمضان آخری جو دہیں روچاں، اشانی درمیانی کجام بھی شپی توکا بوت کن۔ البتہ نبی صلی اللہ علیہ وسلم فرمان مطابق کہ تاک شپ ہرچی ہستاں، جیسے 21، 23، 25، 27، یہاں تک کہ 29، اور کجام بھی شپا بھی بوت کن۔ کجام بھی شپے اور اشی مجہول کنگے حکمت ہمیش ایں شریعت توکا کہ مردم اے آخری دہیں شپاں قیمتی بزاناں اور شب قدر واسطہ گیش سے گیش کوشش بکناں، جہد بکناں تاکہ آہانا شب قدر فضیلت جو کہ قرآن توکا اللہ مذکور کتا، آئی توکا سر بہ بنتے۔ اور ہمے حسابا اے آخری عشرہ توکا یک بلائیں عملے کہ آ سنت مؤکدہ علی الکفایہ گوشاں، آ اعتکاف ہیں کہ آ اعتکاف ہمے وجہ حضرت صلی اللہ علیہ وسلم کتا کہ آ آخری دہیں شپاں اعتکاف، دہیں روچاں اعتکاف، تاکہ شب قدر ءَ کہ اعتکاف ءِ توکا ایں، لا محالہ آئی ءِ دست ءَ کپی اور آئی ءِ بہر آور اعتکاف ءِ ثواب چی آں؟ یعنی کہ گلیں چاروکاں سرپدی بدے، آئی ثواب چی آں؟ نندگ ءِ، مثلا آ نشتہ، آ دوران کہ نشتہ، آ چی عمل بکن کہ آ اعتکاف ءِ توکا کمزوری میت ایں، تاکہ مئے چاروکاں سرپدی بدے۔ چہ اعتکاف سنت عملی، بہترین عملی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ معتکف، اعتکاف کنوکارا دو پوریں حج و دو پوریں عمرہ ثواب ارا رسی۔ یعنی حج واسطہ مردم چنچو جتن کن، چنچو محنت کن، مرچی بند حج چنچو مہنگا ہیں اور ناممکن تقریباً بنائینگیش بوتا۔ دو حج دو عمرہ پوریں ثواب۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یک مردم اعتکاف توکا ایں، ہرچ ثوابی، ہرچ کاری، ہرچ خیری، نیکی کہ ای ڈنا کتا عام روچانی توکا، کجام بھی قسم ای کاری کتا، آ اعتکاف نشتہ کتی نہ کنگا ایں، آئی ثواب اس سر جاری ایں۔ یعنی رسنت ایں، یعنی کہ رسنت نشتہ، ایں۔ یعنی کہ ثواب رسگا، ہاں۔ جی ہو، جیسے سیادی چارگا شتا، صدقہ کتگی، نیکی کاری کتگی، بیماری چارگا شتا، کجام بھی کاری کتگی، ای دورانا آ معتکف ایں، اعتکاف توکا ایں، آرا آنی ثواب درا رسگا ہاں۔ اچھا، بازیں ٹیم ما دیستا کہ اعتکاف نندگ واسطہ مردم، یعنی کہ دومی مردم زر داں، یعنی کہ جیسے کہ ما یک زر دے کہ بزو تو اعتکاف منند، اے زر زورگ و آئی واسطہ نندگ جائز ایں یا کہ نہ؟ ای رمسا مئے علاقے واسطہ ایک بہترین سوالے۔ مئے علاقہ تقریباً ما وت ہمی چیز بھی دیستا اور ما اشکنگا بھی اتکا کہ مردماں زر لالچ دیاں یا چیزے مردم زر ڈیمانڈ کناں کہ مارا زر دیے ما ننداں۔ بچا اعتکاف نیکیں عملے، مردم بایدیں وت تیار بباں۔ آئی ایگزیکٹ جواب ہمیش ایں کہ جائز نہیں کہ مردمے ءَ را تو زر بدے بنادین، ای جائز نہیں۔ اور یا مردمے ڈیمانڈ بکن منا زر بدیے من نندی، بالکل قطعی طور پر ناجائز۔ یعنی کہ مردم اعتکاف کہ نندی، شرمند چاروکاں، بایدیں وت آ چیزے حبا بہ بی، وت شوقا بہ بی، یک مزنیں ثوابے۔ پرچہ کہ حج کنگے روگے واسطہ دنیا خرچ لوٹی، دنیا زر لوٹی، بلے اے دہیں روچانی توکا بس قربانی بدے، بس وتی لوگ کشے مسجد استے، اودا منند، اے سجیں ثواب یعنی حج بہ بی یا کہ کجام قسم ثواب کہ استاں، آہاں ترا رسگ، یعنی کہ رست کناں، آ ترا اعتکاف دہیں روچا رساں۔ واجہ تو مارا پتر بابت بگوش، پتر چی ہی و کجام مردمی بداں؟ جی، صدقۃ الفطر مشروع ایں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ایشی حکم کتا، تقریباً واجب ایں، بلکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ شمے روچگانی توکا یا شمے ترابیانی توکا، رمضان المبارک کہ ہرچ عملے شما کتا، آئی توکا ظاہر ہے کمی کسری بی۔ جی ہاں۔ صدقۃ الفطر آ کمی کسری ہم پورا کن۔ ہاں۔ صدقۃ الفطر کہ تو دیے، آ کمی کسری آ چیزانی پورا باں۔ روچگانی کوتاہیاں، مسٹکاں گونڈیں، تراویانی وغیرہانی۔ صدقۃ الفطر واجب ایں کئی سرا؟ ہر صاحب نصاب سرا کہ ای مالی حالت شر بہ بی۔ یک صاحب نصاب ہمائیں کہ ای سرا سال بگوزی نا، ای سرا زکات فرض بی۔ یک صاحب نصابی ہمیش ایں کہ ای سال و مگوزی، البتہ ای حالات شر بہ بن، سواری، پریجی، ہاں۔ لوگ ضروری سامان، گد پوشاک، مالی حالت تی چو جوڑ بہ بی۔ و پدا ایشی ءَ باز ظاہر سوال ہمے بی کہ کئے را دیگ بہ بی۔ ہاں۔ اور ہر کس چہ تو جہلتر آہاں دیگ بہ بی۔ ہاں۔ ہر کسی مالی لیول مستحکم مردم۔ شریں مردماں ڈاؤن تر ایں، ہاں۔ جیسے کہ عام غریباں لوگ ءَ فریجش نے، ہاں۔ یا دگہ مشکلاتانی شکاراں، وامداراں، دگہ پریشانی، عیدہ پچش نے، ہاں۔ یا خوراک کمی انتش۔ دگہ واجہ ترا جستے کنم، ببخش تئی گپ ءِ توکا ما دور کو۔ جی۔ مئے نیمگا گیشتر زالبول ہستاں، بلے ہمے زالبول کہ پترے گرگ ءِ واسطہ چکراں لوگ پہ لوگ، گیشتر اشانا من چارتا سہر گوشا، یعنی کہ مطلب اشی ہست نا، سہرے کہ ہست بزاں زرے ہست، اے پتر گرگاں اشی واسطہ جائز ایں یا کہ نہ؟ بچا فطر یکی و اشن کہ مردم بچاری من کیرے دیگا ہوں۔ ہاں۔ وتی ہر ٹیم با مال زکات بہ بی، مال فطر بہ بی، صدقہ بہ بی، آئی مستحق ءَ تلاش بکن، بچاریتے، ہر طریقے سرا بدنتے۔ نو ای مردم اگاں آئی بیک گراؤنڈ زان کہ ای شریں مردم، ای شر ہستیں، ای چیز مستحق نہیں، تو آرا چی مکن، نہر مکن، البتہ ای گم ٹال مٹولی بہانہ انگو آنگو، ہاں۔ تاکہ مستحق ءَ را سرے بکن۔ چوش مئے نیمگا اے پترے کہ انو گپ بوگا ایں، نو جیسے کہ یک پتے اگاں پنچ چکاں گونڈیناں، اوشی گونڈیناں تاکہ پر گوں مثال یک کہ 5 سال انت، سال انت، 2 سال انت، یا کہ 5 ماہ انت، اشرا گوشاں پر گوں اے بابت بارے میں۔ جی، بچا صدقۃ الفطر ہر عاقل، بالغ، مسلمان، جنین، مردین، چوک، درسن پریں۔ اچھا، گونڈوئی بی بی۔ گونڈوئی بی بی ہر پریں۔ یہاں تک کہ ہما چینا عید آخری سحور ساری پیدا بی بی آرام پریں۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ای مردمانی طرفا کہ گونڈینا، اشانی طرفا پتش ادا کنا، یعنی ماتش ادا کنا، اداش برحال بکنا۔ یعنی کہ ضروری ہے کہ ادا بکنا۔ جی، بالکل۔ واجہ دگہ ترا جستی کناں کہ مردم روچگیں، انچیں ٹیم بیا اچانک بیال بی، جیسا کہ ٹانکی ءَ رو دست و دیم ءِ شودگا یا کہ دگہ ورگی چی اچانک بیال بی وا، آ نزان کہ من روچگوں۔ نو اے بیال بوگ و ورگا ایشی روچگ پرشی یا کہ اے چون بکن گڑا پدا؟ بچا، اے و تقریباً ہم عام سوالے کہ بیالی ورگ معاف ایں۔ ایشی توکا دگہ ہچ انگو آنگورے گپ نہیں۔ یعنی کہ بیال بو وارت ول پدا موا۔ او پدا موا، ظاہر ہے، یادداشت موا، بیالی ورگ پروا نہیں۔ اچھا، رمضان ءَ جیسے کہ مردم روچگیں کولگٹ جت کن نہ کن؟ یہ ہمے سوال کمکے مہم ایں، مردم زیادہ کنگا ہاں، یک دو دوستاں مارا فون کتگا کہ مئے روچگ اش باقاعدہ پروشتہ، ما جتا مردماں گوشتگ شما روچگ پروشتگا۔ روچگ نہ پروشی کولگٹے جنگا۔ البتہ ای امر ضروری بہ بی کہ مردم بزاں کہ دنیا ءِ گجاں آئی ءَ پہ دیاں، ای لاپا بزاں گٹا ایر مرواں۔ اچھا، یعنی کہ احتیاط جو کہ بکن۔ ایشی ءِ خدشہ است نا، امکان است۔ امکان کہ است گڑا ای روچگ ءَ ہما شریعت ءَ مکروہ عمل گوشاں کہ آ چیز ءَ خطرہ ءِ توکا دور دن۔ تئی بلائیں عبادت تے پہ کولگٹی ختم بہ بی۔ اے وہ افسوس ءِ گپے نا۔ پمیشا مکروہ، بہتر ہمیشہ مردم سحور ءَ ساری بجاں، عشاء ءَ رند بجاں۔ روچگ ءِ حالت ءَ پدا بے بچی بہتریں۔ بازیں مردم ہستیں زانت وت وا وارت، بلے پدا رندا سک پسٹانی کہ من چیا وا، گڑا اے نو چی بکن، ہمے روچگ ءِ پورا کنگ ءِ واسطہ ہر چی کنگ لوٹی؟ اے بچا زانت وت ورگ ءِ، اے باز خطرناک ایں۔ ایشی ءِ جو کفارہ ایں، ایشی ءَ اگاں مردم بسوچی، مردم زانت اے چینچو خطرناک ایں۔ زانت وت ورگ یعنی زانت وت روچگ ءِ پروشگ۔ زانت وت ہر شخصے روچگ ءَ بپروشی، ہر یک روچگے ءِ بدلہ ہم بداں، آئی کفارہ 2 ماہ پد ما پدا روچگ بہ بی۔ و 2 ماہ پد ما پدا روچگے توکا یک روچے کٹ بہ بی، بے نہ۔ اچھا۔ یا 60 مسکیناں صحب و بیگا ورگ بوارینی۔ یعنی کہ ہمچو ہر یک روچگے بدلہ۔ چہ اینچو کجا بی مردم گوا؟ ادی مردم بالکل روچگے انچو حفاظت بکن کہ ای کار ایگو ممکن نہ۔ ای وڑو کس کت نہ کن، یکیں روچگے کہ نداری 2 ماہ کہ کجا داری۔ بالکل، ہاں۔ بہتر ہمیشہ کہ مردم شی عملاں بہ بچی۔ و بعضی مردم ہستیں کہ روچگیں، یعنی کہ روچگے داشتہ ارادہ کتگ روچگ ہم داریں، بلے گژنے وجہ چہ سک بیوار بی، آخری ہما تو بسمجھ کہ مرگ نزدیکا کہتے ہیں۔ اگر اے وڑیں مردم مثل دفعہ وتی ببوجی روچگ بپروشی، گڑا اے پدا چی بکن؟ بچا ادا مردم از خود فیصلہ کنن کہ نوں من مرگی ہوں۔ اچھا۔ کمکی گژنگ باں، حالانکہ حقیقت دو سے روچ گژنگ بباں بچاں۔ بل نوں روچگا زورا چہ پد اوشاں نوں من بلکی میری، کس نہ میری۔ تاہم حقیقت اگاں مردمے واقعی مرگ نزدیک بے اور آئی مرگ فیصلہ کہ ایدگہ مردم بگوشاں یا بالکل آ وت پکا بزاں کہ نوں واقعی وڑے نے، ہاں۔ تو مجبوراً اشی گنجائش ہستیں، بلے باز باریک بینی چہ رند۔ ادا پرچہ ہر مردم ہمے سمجھی کہ من روچگ داشت نہ کئیں۔ ہاں۔ ہرچ مردم ہمے سمجھی من داشتہ، اڑے نوں من بارے چون بی۔ ہاں۔ تو ایشی عام رخصت نیست ہیں۔ ہاں۔ ایشی عام رخصت اگر دیگ بہ بی، ہرچی کوتا و جاہل ہیں، گڑا روچگا ہر روچ شہید کنن کہ نوں من میراں۔ میرگا تقریباً نہ میراں۔ البتہ ایشی گنجائش اگر مرگ خدا نخواستہ امکان بہ بی، ہاں۔ تو ورگ اجازت ہستیں۔ اچھا۔ اچھا، بازیں ٹیم بھی ہمیں روچگیں مردم طبیعت خراب بی، الٹی کن۔ الٹی ءَ چہ مردم روچگ پروشی یا کہ نہ پروشی؟ عام الٹی ءَ چہ روچگ نہ پروشی۔ بذات وت الٹی بکنے، دپے پرا بکنے یا کم پدا تہا برو بیک بجاں، اے وڑا پروشی، بلے عام الٹی ءَ نہ پروشی۔ اگاں مثال گپ ءَ ترا ڈڈین باکارگی بے کم تہا برو، ایشی ہم نہ پروشی۔ ایشی ءَ چہ زیادہ مردم احتیاط بکن۔ من چیزے مردم چارتا، انچو کہ الٹی اوکے کناں، بس پدا ورگ شروع کہ روچگ پروش۔ یعنی کہ روچگ نہ پروشی تاکہ جب تک زیادہ امکانات روچگ نہ پروشگے گا۔ ہاں، الا ہے کہ مردم وقت قصد وت بپروشیتے اور الٹی بکاں پدا کمو تہا برو، ایشی یکیں صورت ہستیں۔ یک دو صورتاں جو کہ زیادہ کمزور ہیں، عام الٹی روچگ نہ پروشی۔ وجہ تو مارا بگوش کہ انجکشن جنگا، سوچن جنگا چی مردم روچگ پروشی یا کہ نہ؟ جی دا، انجکشن جنگا روچگ نہ پروشی۔ البتہ عام انجکشن نہ پروشی، بلکہ ہما انجکشن کہ میدہار تقویت بداں، اچھا۔ جیسے کہ آ میدہ واسطہ غذائے متبادل بہ بی۔ اچھا۔ زیادہ ایشی عام جواب ہمیش انت کہ انجکشن جنگا نہ پروشی۔ او ہم انجکشن توکا ہما انسولین چی، ہما شکرین والے جنن، پوستا جنن تے، آئی بھی نہ پروشی۔ وجہ بعض مردم ہستیں کہ اشان نماز کہ کن، گڑا اے ٹیم ورگ مرگ ٹیٹ و وپسی۔ لوگ مردم کہ منا سحور پاد مکنے، ہما ٹیم کہ بانگ نماز نزدیک بی، ہما ٹیم منا پاد بکنے۔ نو ایشی ءِ بابت ءَ مئے چاروکاں سرپدی بدے، آیا اے وڑ جائز ایں کہ نہ، آ کہ روچگیں آئی واسطہ سحور ءِ پاد آہگ المی ایں؟ سحور ءِ پاد آہگ المی نہ ایں، سحور سنت ایں۔ البتہ سحور، واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، سحور ءَ پاد آئے، تسحروا فإن فی السحور برکہ۔ سحور بکنے، سحور ءَ اللہ برکت مان کتا۔ آ ٹیماں نوں چی برکتاں اللہ ءَ نازل بہ انسان سرا۔ یا سجیں روچا مثال گپا مردم دو گٹ آپ بوا، سحور ٹیم با یا دو لنکہ نان بوا، آ روچا آئی احساسات دگراں۔ اور اگاں ہچ موا، احساسات دگراں۔ تو بہتر ہمیشی مردم بکن، اگہ یک مردمے نکن، کجام بھی وجہ، کجام بھی مجبوری، آئی سر لازم نہیں۔ واجہ بازیں مردمے کہ روچگ ایں، نوں ما دبوج ٹیم بہ دبوجا و بازیں چیزے انوں دور توکا ہر کسی، یعنی کہ لوگ توکا شکریں اللہ چیز است۔ و باز چیز یعنی کہ دبوج ٹیم وتی دیما ایر ایں۔ و اول ٹیم کہ بانگ بی، آ کجام چیزا چست بکن تو وتی دپا ببوجی کہ آ ثواب تریں۔ اچھا، دبوجا و یکی و ہر کسی وتی خیال ایں کہ چی سرا دپا ببوجی، بلے بہتر و سنت نا و شیر ایں۔ چو پدا میڈیکلی چیزے ہستاں کہ ڈائریکٹ کولڈ ڈرنک کے ورگا نقصان بی، ڈائریکٹ آپے ورگا میدہ را چی کہتے ہیں، زور کہتے ہیں، وغیرہ وغیرہ۔ اس طرح میڈیکلی گپ بوتا، تقریباً مردم وانا اشکنا۔ نا و شیرے چینے توکا، یہ توکا فائدہ ہی فائدہ ہستا، نقص نے۔ یعنی کہ بہتر ہمیشہ نا و شیرے سر بی۔ سنت بھی اگر فائدہ کسی را شیر نے، آپے سر نا و آپے سر۔ اچھا، لہتے مردم ہستی کہ روچگ داشت نہ کن، بیماری سبب چے، و کمزوری سبب چے، آ گڑا روچگ داشت نہ کن، آ روچگ بدلا چی بداں؟ بچار روچگ مردم داشت نہ کن۔ اے ہستیں شریعت توکا، اے پکا بہ بی کہ کدی تک داشت نہ کن۔ مثال گپا انو من بیمار بوتوں، من اے ماہ داشت نہ کو یا اے ہفتگا داشت نہ کو۔ منا یک چیزے ہستیں گوشنتے فدیہ دیگ نا۔ اچھا۔ منا فدیہ دیگ اجازت نہیں، پرچہ کہ تاں تک کہ من اے امید توکا ہوں من وش بیں۔ اچھا۔ من وش بیں، من اے قضا بکیں۔ اچھا۔ خلاصہ ایشی ہما شخص فدیہ دات کن روچگے بدلا کہ آ شخص وش بوگے خدا نخواستہ امکان مبی اور ہمی حالتا ختم بی بی۔ یکی دومی گپ یا مردم بیمار بوتا اور ہمی دورانا چیزی روچگے سرا پش کپتا و سفر آخرت کتا شتا۔ ہاں۔ ای مردمے نو ہرچی وارث ہاں، احتیاطاً آئی روچگے بدلا فدیہ، جو کہ فدیہ صدقۃ الفطر مقدار ہیں، یعنی صدقۃ الفطر اگاں امبران 140 ہیں یا 150 ہیں، ہر یا روچگے بدلا ہمینچو ہما مردمے کہ آ نہ بچتا اور آئی جانبر بوگے، یعنی کہ آئی شفا بوگے امکانات ختم بہ باں۔ اچھا۔ آ مردمے روچگے فدیہ، باقی ہر مردمے صحت مند ہیں، اچانکیں بیماری وغیرہ وغیرہ، یا خدا مکن ہر یک ڈاکٹرے یکے را گوشت کہ بھئی تئی گردہانی مسئلہ ہیں، ہاں۔ تو نوں ہمیشہ روچگ داشت نہ کنے۔ اچھا۔ بہترین ڈاکٹر یا، ہاں۔ ماہرین ڈاکٹر یا رہی گپ گو، تو آ مردم واسطہ گنجائش ہستیں کہ فدیہ بداں۔ ہاں، فدیہ چچو کہ تقریباً چچو فدیہ صدقۃ الفطر مقدار ہمینچو کی بی بی ریٹ، ہاں۔ ہر یا روچگے بدلا۔ ایک 100 ہیں، 150 جیسے کہ ہیں۔ مرچی باندا 140 ہیں۔ اچھا۔ 150 ہیں۔ تقریباً 140 مقرر کتا علماء کراما۔ ہاں۔ 140 ہر یک روچگے بدلا بداں۔ ای وڑے مردم کہ آئیے ڈاکٹر بوشاں پکا تو روچگ نوں تا ابد داشت نہ کنے، ہاں۔ یا ہما مردم کہ آئیا نداشتہ نداشتہ و ختم بوتا، ہمے مرض ہرچی روچ بچتگاں حساب باں و ہمیشانی فدیہ دیگ بی۔ اچھا، بعضی مردم ہستن کہ رمضان ءِ توکا مثلاً پنچ روچ بیمار بو، یا کہ پدا شر بوگ ءِ امکان نیست، پدا روچگ بو، پدا اے پنچیں روچگ ءِ دپچ بو، اے پنچیں روچانی بدل ءَ چی بکن؟ اے پنچیں روچانی بدل ءَ آؤکیں سال ءِ توکا رمضان ءَ ساری ساری، اچھا۔ کجام وقت کہ آرا بہتر اور سہولت لگے، اچھا۔ سردیانی ٹیم با، گونڈیں روچانی ٹیم با، یا جاگہ یا سہولتیں جاگہ اللہ دا، اودا ایشاں پورا بکن۔ یعنی ہمے وڑا ایشانی بدل ءَ فدیہ دات نہ کن؟ جی نہ، بالکل دات نہ کن۔ ہمے وڑا ہمے حکم بیماریں جنینانی، ہاں۔ کہ آ وتی آؤکیں روچانی توکا کہ صحت مند باں، ہاں۔ مناسبیں وہدی توکا آستہ آستہ قضائش کنان بکناں، حساب ایر بکناں۔ ہاں۔ ہر شخص رمضان المبارک کے حسابا وتی پورا بکن، اگر کسی چیزے بچی نوٹے بکن، ہاں۔ اور حسابا پدا کجام وہدا ہر سہولت بو پورا بکن، فدیہ دات نہ کن۔ واجہ تو مارا بوش کہ سحور کجام ٹیما بند کنگی ایں؟ و بازیں ٹیما مردم دیستہ کہ بانگے ٹیم بھی انگا ورگا ہاں۔ نو اے بابتا مئے چاروکانا سرپدی بدے، ایشی بابتا چیزے گپ بجن بریں۔ بچا سحور ٹیم بے بند کنگے جو قرآن اللہ رب العالمین فرمائنی، ثم اتموا الصیام الی اللیل، کہ شما وتی روچگاں شپا تک پورا کنے اور ورگے ٹیم الی الخیط الابیض کہ سحور آخری ٹیم۔ خیر، خلاصہ ایشی ایشن کہ علماء کرام یہ ہما ٹیم بھی فکس کنن نا، ہما ٹیم با چارن کہ بھئی نو فجر کدی شروع ہے اور شپ ہلے کہ فجر شروع بو نا۔ ہاں۔ او فجر کہ شروع بو، ای نشانی بانگ ہے۔ ہاں۔ فجر شروع بوگے نشانی بانگ ہے۔ بانگ ہے۔ یعنی گویا کہ بانگ وہدی بو بزاں روچ ہیں، تو روچا کہ وہ بزاں تو پرشتے۔ ہاں۔ یعنی کہ بچا ما مزید اس طرح خلاصہ ہی کنگ لوٹیں کہ ما وتی چاگرد ماحول وتی لوگاں توکا ہمے گنداں، زالبول نہ بلکہ مردین، بھئی شما 5 منٹ ساری بند کنے۔ ہاں۔ گوشی، پلانی بانگ بچتا۔ پلانی بانگ بچتا۔ مئے مسیتے بانگ، مئے مسیتے بلکہ ملا 20 منٹ رند بانگ دا۔ ہاں، مئے نو گیشتر ہمے وڑے کہ یا بانگ 10 منٹ ساری بھی، یا کہ پتہ 20 منٹ بعد بھی، گیشتر مزہ بالکل ہمے وڑے، بلے ہاں۔ بانگ سرا نئے روچگ۔ اچھا۔ بالکل بانگ سرا نئے، بانگ مطلب فجر، فجر مطلب صبح، ہاں۔ و صبح مطلب روچگ دارگ۔ یعنی کہ روچگ شروع بھی بانگا ساری۔ ہاں۔ بانگا رند ہمیں نشانی کہ نوتی روچگ چدو دیم شروع انت روڈ گتا۔ ہاں۔ ادا ہچ گنجائش نہیں، اشتو کا مردم بالکل مغالطے شکار مبا۔ فجر بانگ شپا نبی۔ ہاں۔ اور صحبہ بھی۔ ہاں۔ وہدے کہ صحبہ بھی، گڑا صحبہ پدا نو تو بورے کہ نو روچگا داری، نو تو اشکا روچگے۔ یعنی کہ ہمیں مردم کہ روچگیں بانگ ٹائم یاد بکن کہ کوام ٹائم بانگ بھی، بانگ چہ 5 منٹ ساری بس بکن۔ بالکل، ای وڑ نکن، ہر یکی بانگا وا یا بانگا بعد وا یا پلانی بانگا انتظار کن، پلانی بانگا انتظار کن، ای ہاں۔ درہا وتی روچگاں اشکا ورگاں، اشکا دپگاں۔ ہاں۔ اچھا، دگہ چیزے ما بار بار اشکتا مئے چاگرداں توکا کہ مردم روچگیں وتی یعنی کہ جنے کرا نشت نہ کن، گپ جت نہ کن، چکانی ماتے کرا۔ اے بابت ءَ بر مئے چاروکاں سرپدی بدے کہ تانکہ مئے چاروک بزاناں کہ اے مردم روچگیں، جنے کرا نشت و گپ و دیوان و اے وڑ چیز جت کن، ایشی روچگ کمی گیشی کہ۔ بچا اے چیزے سوال و بلوچیاں مچین شنگینتگاں، شریعت چیں سختیں چیزے نہیں کہ تو روچگ ءَ جنین کرا مرو۔ جنین گوما ہما انتہائی عمل جند ناجائز ہیں۔ ایشی ءَ چی سر ہرچی عملاں، دوستیاں، محبتاں، گپاں بگر بداراں، بلے ہما شخصے کہ ہر وتی سرا قابو و کنٹرول بہ بی، آ بزان کہ ما عمل تک سر نہ بی۔ اے وڑیں مردم واسطہ ہچ مسئلہ نہیں، یعنی انسان ضرورت ہیں زندگی ہیں، گوما گپ، نند و نیاد وغیرہ درست جائز ہیں، سوائے انتہائی عملے گا۔ واجہ تو مارا بوش کہ گونڈیں چکرا چچو یعنی کہ سال بی، آئی عمر چچو بی، آئی سرا نماز روچگ لازم ہے؟ چا روچگ و نماز فرضیت و 14 سال ہیں، یا ای سرا فرض بی، بلے اے فرض ساری حدیث شریف توکا کہ شما 7 سال عمرا چی چکانا نماز بگوشے، یعنی زبان سرا تربیت یعنی بدی۔ تربیت گوشانش کنے تاکہ آنی ذہنہ بنندی۔ 10 سال رند آہاں تنبیہ بکنے کہ بھئی پرچہ نہ کتا نماز، نماز بکن۔ اور 14 سال رند ظاہر ہے ای سرا فرض بی، ای سرا پدا اللہ گرفت کن اگر مکنتے۔ لیکن ای چیزانی مردم ساریا پریکٹسا عملا چکانا سوج و تربیتا بکن تاکہ 14 کاہاں انچی بونڈ مباں، انچو مچے مباں کہ اے عملا کت مکناں، آنی استا گران بی۔ چہ عملے کہ انسان کاں استا ارزان بی، عادت کاں، روچگ بی بی شر، نماز بی بی شر۔ یعنی کہ چونا ساری گوشگ فائدہ ہمیشی۔ چون آئی 14 شروع بی، فرض اللہ کرے فرض۔ دگہ بعض ٹیم یا کہ مردم روچگ بیال بی ورگ آئیں، دومی روچگ داریں یا کہ دومی دگہ مردمے گندگا ایں، آ ہمے درمیان آرا منع کت کن یا کہ نہ؟ مردمے بیالیا ورگا ایں، دومی گندگا ایں کہ بیالیا ورگا ایں، او زان کہ روچگ ایں۔ روچگ ایں، ہاں۔ مردمے حدیث شریف کہ حالت چارگ بی بی، اگاں کمزوریں، ضعیفیں، ناتوانیں مردمے، تو آ بلی ورگا ایں، ارے مکن مکن، تو انچو مگوڑی نہیں کہ تو گندگا اے۔ اللہ ار وارینگا ایں، یو اللہ معاملہ ایں۔ اگاں اٹا کٹائیں ٹیٹے مردمے، آرا یاد جانی بکن، تو روچگے آ گڑا گڑی تو بند کن ورگا۔ اے طریقہ۔ تو مئے چاگرد توکا گیشتر انو مردم جیم ایں، شیکر ایں، سگریٹ ایں، اوت ایں، نسوار وغیرہ اے چیزاں درست نہ کناں۔ و ہمے چیز جیبا ہن تو مسجد کہ نماز سرا اوشتاتا ہما شیکر ایں جیبا ایں، نسوار ایں جیبا ایں۔ اے ٹیم اے کہ جیبا ایں، ایشی نماز توکا کمی گیشی کے یا کہ نہیں؟ چہ شیکر، سگریٹ، پان، گٹکا، نسوار، ایشی جیبا کنگ ءَ چو نماز ءِ توکا کمی نے۔ پرچہ کہ چیزے جند کہ پاک بہ بی، تقریباً شاید توکا معلوم کنگ بہ بی، اگر ناپاکیں موادش مان نے، گڑا مسئلہ نہیں۔ اگر ناپاکیں موادش مان، گڑا اشان چی بچگ بہ بی۔ لیکن ایشی چہ مہمتریں گپ انگت دگرے کہ حدیث شریف ءِ توکا کہ شما پیماز کہ ورے، مسجدا مرو ای حالتا کہ شما دپ پیمازے یا سرکے یا گہنیچے بوا بہ بی۔ چیا اللہ نبی فرمائیں ایشی چہ انچو کہ مردمان تکلیف بی، اللہ فرشتان تکلیف بی۔ نو بچا ہر مردم زان کہ من سگریٹی کشا اوشتاتگوں یا وغیرہ وغیرہ، ای دپ چیچو متاثر کن مردمان۔ تو مطلب اش انت کہ اگاں سگریٹاں یا پان نسواریں، خیر کسی وتی مرضی و گنجائش ہیں۔ لیکن ای دوران کہ نماز ءَ رو بہتر ہمیشیں کہ وتی دپ صاف بہ بی، ای چیزانی بوا مکن تاکہ کشے نمازی اللہ فرشتہ آ متاثر مباں۔ ای چیز زیادہ ضروری ہے۔ دگہ سرپدی میں گلیں چاروکاں بدے کہ آپ ءِ زیادہ استعمال کنگ۔ بازیں ٹیم ءَ ما دیستگ کہ وضو ءَ مردم رواں ما ٹانکی نلی چیزے سرا آئی ءَ مکمل پچ کناں یا کم آپ زوراں تاکہ گل گل جناں آود آپ رچگا ایں۔ آیا اے وڑیں عمل جائز ایں کہ ناجائز ایں؟ اے بابت ءَ مئے چاروکاں سرپدی بدے تاکہ یکے دگہ اے وڑیں غلطی مکن۔ شریعت ءِ توکا ای چیز ءِ باقاعدہ تاکید اتکا۔ آپ اللہ رب العالمین ءِ بلاہیں نعمتے۔ آپ ءِ نقصان کنگ گناہ انت تقریباً۔ مردم ایشی ءَ چی بہ بچی۔ پمیشا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، تو اگاں یک نہر یا تچوکیں جو یا وضو آئے، تچوکیں جو یا، تچوکیں جو کے آپا کساس کن کہ من چیچو یوز کو۔ آ تچوکیں جو ءِ سر ہم تو آپا کساس ءِ سرا استعمال کن کہ تو ای موشے کہ منی آپ زیادہ استعمال بو۔ یعنی کہ ہمینچو ضرورت ہے، ہمینچو۔ ہمینچو بالکل بقدر ضرورت۔ یعنی انسان اگر بچاری کہ منی آپ کم مکان، چینچو محتاج ہیں۔ آپا ہمیں حساب ہر ٹیم با اگر باز ہمیں حساب استعمال کن کہ کم کے ذہن بنائیں۔ ای وڑا آپ نعمت قدر بھی اور آئیے زیان اور وغیرہ نہ بھی۔ اللہ رے چیز پسند ہے اور اسی مچین اسراف زیادہ استعمال اللہ رے ناپسند ہے، اللہ نبی منع کتا۔ شرمند چاروکاں، انچو شما واجہ گپ گوش داشتاں۔ باز ٹیم وت دیستہ کہ وضو کہ مردم رواں، ہما نلا پچ کناں، کم آپ زوراں، گل گل جنگا، آود آپ رچگا ایں۔ خدا را اے وڑیں چیزا بہ بچارین، ہما وضو ءِ، ہما کہ کجام ٹیم کہ آپ شما استعمال کنگا، ہما اندازہ کہ شما ضرورت ہیں، ہمیچو آپ استعمال بکنے۔ واجہ ترابی بابت ما ترا چیزے جست کناں کہ مئے گلیں چاروکاں سرپدی بدے۔ و بازیں مسجد ما دیستہ کہ ہشت واناں، بازیں 20 واناں۔ نو آیا مردم ہشت بوانی، 20 بوانی کجام جائز ہیں؟ ایشی بابت مارا مئے گلیں چاروکاں سرپدی بریں بدے۔ بچا ترابی تاکہ جو قدیم چلگائیں پیداکیں چہ صحابہ کرام شروع بوتا تا مرچیا۔ یک مردمے پوریں دنیا سرا بھی نظر بکن بچاری، مئے شمئے مکۃ المکرمہ بھی بچاری۔ اور سنت و حدیث، البتہ ترابی ایشیں کہ 20 ہیں۔ جو سنت ترابی ہیں، 20 ہیں۔ اگر یکی 20 گیش وانی کشگی نہیں، اگر یکی 20 کم وانی مسئلہ نہیں۔ ما ای سرا جرح کت نہ کنن کہ تو لازم 20 بوان۔ ٹھیک ہے نا؟ کہ لازم ہشت بوان۔ لازم ہشت بوان، ای ہم غلط ہیں، لازم 20 بوان، ای ہم غلط ہیں۔ ترابی 20 ہیں، باقی ہر کسی مرضی ہیں، 20 برز وانی، 20 جہل وانی۔ سنت ترابی 20 ہیں۔ بلے دگہ ہم باز جاگہ دیستا کہ ترابی سک اسپیڈ وانا، انچو اسپیڈ وہ پتہ بازیں ہمیں کہ ترابی وانگ روگا ہیں، بازیں کہ ما اے مزہ نہ رہیں، اے دیر کم آئی رہیں اسپیڈ تر وانے، ہاں کہ اے ترابی کو اسپیڈ ہے، یہ چیزا جائز ہیں یا کہ نہ؟ چہ ترابی توکا مختصریں اسپیڈ عام نمازا چی گیشتریں جائز ہیں۔ علی الاطلاق جائز ہیں کہ مردم چہ 20 رکعتاں مردم سستاں، روچگ بوتگاں، گنجائشی ہستیں۔ لیکن بچہ ہر چیزے توکا کہ گنجائشی بھی ہے، گنجائش بھی مردم چاری چیز چکے۔ انچو نہیں کہ جیسے لہتیں جاگاں گاجیل کنگ و وانگیں۔ ای و بچہ قرآن توہین ہے۔ مردم ہما وڑا بوانی کہ رکوع سہیں یا کم سے کم تسبیح پورا بباں، سجدہ سہیں، تحیات وغیرہ پورا بباں اور قرات انچیں اندازے وانگ ببی کہ قرات توہین مبی، گاجیل مبی، الفاظ ادا بباں، مردم اشکنوکی بزاں کہ چی وانت۔ ای چیز ضروری ہے، مردم بایدیں کہ وتی نمازاں نوکہ کنگا انت پہ یک و دو منٹ خرابی مکن۔ مردم بایدیں بھی ملا ٹوک مدیاں کہ ملا تو دیر کنگا ہے، بلے کن۔ ملا پدا غریب مجبور ہیں چہ عوام چی۔ جی۔ اے عمل مناسب نہ ایں، زیادہ تیز وانگے۔ شرمند چاروکاں، واجہ گپ شما اشکتاں، شما کہ اچو وہد کشے، اچو قربانی دیے، اللہ عبادت تروے۔ باید ایں آودا ہم شما قربانی بدیے، اشتاپی مکنے۔ 5-10 منٹ اگاں لیٹ بے، 5-10 منٹ شمارا گیشتر ثواب رسی۔ واجہ عید ءِ بابت تو مارا سرپدی بدے کہ عید ءِ شپاں مردم چون بگوازینی، عید ءِ سنت چی آں، مئے چاروکانا سرپدی بدے تانکہ اشانی عید شریں وڑی بگوزی۔ بچا مردم کہ ما آئی ءَ سجینا پابند بوتا، آئی ءَ کیش کنگ ہم لوٹی نا۔ آئی کیش کنگ ءِ شپ عید ءِ شپ ایں۔ عید ءِ روچ ایں، عید ءِ نماز ایں۔ حدیث ءِ مطابق آئی ءِ کیش کنگ ءِ عمل شروع بی کہ اے شپارا لیلۃ الجائزہ گوشاں، عید ءِ شپارا۔ کہ اے شپا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، یکے عبادت بکن، سال لازم نہ سجی شپا بنندی۔ مطلب اش کوئی بھی عبادتے بکن، آئی شپ عبادت شمار بی بی۔ دگہ خرمستی و شیطانی انگو فضولیات مکن۔ آ قیامت ہولناکی ہم بچی۔ قیامت روچا کہ ہولناکی با، مردم جلسہ جلوس یا رش یا رو بچاری چونے ہولناکی ہم۔ ہر کس شتا ازاں قیامت تک کہ پوریں دنیا جمع بی، یہ ہولناکی چی چی با۔ اللہ نبی فرمائن، ای شپا ہر کا عبادت کا، قیامت ہولناکی ہم بچی۔ اللہ را اودا ہما سہولت تا دن کہ آ سکون سر بی۔ ای شپا مردم بایدیں عبادت توکا بگوازینی۔ اچھا، روچا یعنی کہ ہما عید روچ کہ عید روچا کہ عید صحب بی، عید الفطر۔ مردم یکی و کوشش بکن کہ عید الفطر ساری ساری وتی فطرانہ ادا بکن، غریبانہ تک سرش بکن۔ عید الفطر صحب سرا مردم محلیہ پاد بے اور جان شودک سنتیں، نوکیں گدے، ہر کسی یا صافیں گدے، کجام بھی گنجائش ہیں ہر کسی۔ وشبوئی چیزے بگر بدارے۔ اور تو واجہ ہمے حسابا گونڈیں عیدا شیرکنی ورگے۔ نائے بیشار یا دگہ حلوہ بیشار، دگہ کجام قسم ہر کسی پسند ہے ہوتی۔ آ شیرکنی بوارتیں دپی ببوجی یعنی۔ عید الفطر نماز واجبیں، سنتیں، فرضیں، چی ایں؟ جی، عید الفطر اور عید الاضحی دوئینانی نماز واجب ایں۔ گوں ششیں تکبیراں۔ یعنی آئی نیت ہمے وڑ بی کہ مردم بگوشی دو رکعت نماز واجب گوں شش تکبیرات واجباں۔ ہما طریقہ پدا ہما روچا کمکی چی بکن تاکہ بیال مہ باں، عموماً بیال باں۔ انچو مشکل بلے نہ ایں۔ اور سنت ایں آئی چی خطبہ گوشدارگ۔ مردم بننداں خطبہ گوش بداراں گورے گوما۔ عاجزی گوما، اشی ءَ رند دعائے بی، وتی دعا بلوٹاں۔ اے ٹیم بے دعائے بلائے فضیلت تے، اللہ نبی فرمائیں، دعا قبول کیں ہمے ٹیم با اللہ گوشتا کہ ہرچی شما کتا، ای دعا لوٹگے ٹیم با ہمیشیں۔ اے ٹیم با بلوٹے، اے ٹیم با منی شمے فیصلہ ہیں۔ آخری شمے لوٹگے وہدے، منی دیگے وہدے۔ تو اے ٹیم با مردم قیمتی بزانا، اے کمکے، اے ٹیم با کمکے مردم مننداں بعدیں دعائے بلوٹاں۔ ہاؤ۔ و عید نماز ءَ بعدیں پہ ٹیم وترا سر بکناں۔ بالکل۔ شرمند چاروکاں، واجہ گپ شما درو گوش داشتاں، مئے پروگرام وتی گڈی منزل ءَ تک سر ایں۔ واجہ تئی لک منتوار کہ تو وتی قیمتی وہد ءَ چہ وہد کش تو مئے گلیں چاروکانا سرپدی دات۔ مئے پروگرام نوں وتی گڈی منزل ءَ سر ایں و گڈ سرا مئے گلیں چاروکانا یک پیغامے بدے گوں۔ جی، من وتی تمام مسلمان ءَ را، وتی راج ءَ را ہمے گوشگ لوٹیں کہ عید الفطر پیداکیں، فطرانہاں، وتی فطرانہاں غریبانہ بدیے وہدے سرا۔ کس پشت مکپی، مرد جان ہرچی چک انت درسانی ٹوٹل ءَ بجناں، انچیں غریبے ءَ را کہ آرا پچ نے، تاکہ آرا چمپل نے، آرا یا تو خدا نخواستہ خوراک نے۔ اے چیزا بچار، مئے شمئے چاگرد ہر کسارا ہستیں، وتی ہستی توکا مگن، ہر کسارا نیستیں، وتی نیستی توکا گاریں، اے چیز مبی۔ اے عید پر مسرتیں موقع کہ پیداک مردم غریبانی گیش تے گیش خیالا بکن۔ ما انچیں دیستہ یک و دو یتیماں، یک و دو انچیں مسئلہ آں کہ آہانا کس گد نہ داں، عید گدیا پش کپتگاں۔ خیر، اے وڑیں چیزاں مردم بہ بچی، زیادہ سے زیادہ مردم خیرات و صدقات بکن، غریباں پشت مگیجی، آہانا خوراک سر بکن اور آہانا گود اور چمپل بدنتیں۔ ہر یکی وتی کرا بچاری کہ منی کرا کئے اے چیزے مستحق ایں۔ اگہ یکے وتی چکے واسطہ چار جوڑہ گد دوچائینی، دو جوڑہ چمپل زوری، رنگ رنگے، تہر تہرے، تو یک تہرے غریبے واسطہ بزوری، آرا بدنت گوں۔ ایشی ءَ چہ اللہ رب العالمین ءِ رحمت نازل باں، غربت خاتمہ بی، ماحول توکا مایوسی خاتمہ بی، اور یک بھائی چارگی و اقربا پروری ءِ یک ماحولے بنی۔ اور ہرچ براتی کجام بھی وجہ ءَ روچگ نہ بوتا، انگتا اللہ رب العالمین ءِ دروازگ بند نیاں، توبہ بکن اور اللہ ءِ نیمگا بیتیں اور وتی روچگاں شروع بکن اور اللہ ءِ گوما وعدہ بکن کہ ما آئندہ روچگ داریں اور عیدہ تک، عید الفطرہ تک اللہ رب العالمین ءِ رحمتانی دروازگ وسیع آں۔ اور ہر کسی گوما کجام بھی قسم کمی کوتاہی بوتا، آئی ءِ کور کنگ ءِ کوشش ءَ بکن۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ شرمند چاروکاں، مئے پروگرام ءَ بچارے، لائک بکنے، مئے چینل ءَ سبسکرائب ہم بکنے۔ شمارا ہر چیز کہ سمجھا اتک، مارا وتی کمنٹس آں توکا یاد بکنے اور کمنٹس بکنے، تاکہ ما بچاریں کہ واقعی مئے پروگرام چارگ بوتا۔ اگر مزید اے وڑیں سوالے چیزے شمئے ذہن ءَ ہستیں، مارا کمنٹس ءِ توکا بدیے، تاکہ ما دگہ یکے را جست بکناں۔ ہر جاگہ سلامت باتے۔ منتوار۔